السلام عليكم ورحمة الله وبركاته أيها التلاميذ الأعزاء. الهدف من هذا الفيديو هو تقديم مراجعة الاستعداد مراجعة للدروس استعداد للمراقبة المستمرة رقم واحد للدورة الثانية في مادة الفرنسية. من أول شيء نبدأ به هو صفحة 40 من الكتاب المدرسي اللي عندكم لاغبومو، غتلقاو الدرس ديال الكرامير لو سينغول بلوريال دي نو. غير خاصكم تفهموا بأن هذا الدرس هذا الغرض ديالو او الهدف ديالو انكم تميزوا بين السينغول والبلوريال، وكذلك كيفاش يمكن لكم تكتبوا الاسماء في الجمع في البلوريال. نعطيو مثال بحال مثلا ان بيستوري اون ايغوي دو في لان بوسمو، هادوك دي نو سينغولي بغينا نحولو لبلوريال. تلاحظ بان ان بيستوري تحول دي بيستوري اون ايغوي دي زيغوي دو في دي في ان بوسمو دي بوسمو، مع اضافه واحد الحرف في الاخير هو اس، لا ليتر اس، هذيك الداله على الجمع. اذا un bistouri, une aiguille du fil, un pansement, donc un seul objet, c'est singulier. Plusieurs objets, c'est pluriel, on dit des bistouris, des aiguilles, des fils et des pansements. D'accord? Voilà, je vais mettre celui. Il y en a de quoi mettre l'exercice, je crois, l'exercice 2. Non, l'exercice 3. Écris le pluriel des noms suivants sur ton cahier. Un uniforme, le seringue, le pompier, une policier, mon métier du fil. Et donc, qui fait que l'on a نحاولوا هاد الكلمات اللي هما بالمفرد في سينغولي نحاولوا من الجمع. راقبوا الطريقه. اذا الغايه من هاد التمرين ايها التلميذ العزيز هو انك تمكن من كتابه الكلمات بالكلمات في الجمع، معنى الاسماء هنا تكتبهم في الجمع في بلوري انطلاقا من المفرد انطلاقا من السينغولي. Un uniforme, des uniformes. La seringue, les seringues. Le pompier, les pompiers. Une policière, des policières. Mon métier, mes métiers. Du fil, des fils. Atlahd BN1, Tetchaoul 1 ou 1, Tetchaoul automatiquement 2. Un uniforme, des uniformes. Une policière, des policières. Mais c'est le ou là, Tetchaoul automatiquement les. Le pompier, les pompiers, la seringue, les seringues. Mais c'est bel mon métier. Un objet qui nous, nous dégage pas de lumière par lui-même est appelé un objet non-lumineux. Un livre, une table, une porte, ce sont des objets non-lumineux. Un uniforme, des uniformes, la seringue, les seringues, le pompier, les pompiers, une policière, un objet qui ne dégage pas de lumière par lui-même est appelé un objet non-lumineux. Du fil, une table, une maison. Ma idafat d'aimen, la marque du pluriel, c'est un objet orthographe. Mais j'ai le génie. Nous pouvons voir des objets non lumineux car la lumière d'une source lumineuse les éclaire. Nous ne pouvons pas voir des objets non lumineux dans le noir. Et les différences sont qu'elles transcrivent. Nous pouvons voir la lumière. Les différences sont, mais la lumière est mortelle à soit. Nous pouvons voir des objets non lumineux. Tu chéris fait des assoirs. Mais bien i un voir la lumière des sources lumineuses les éclaire. Ça va nous rendre grâce à nous. Voilà lui. Et je vois comme un d'accord. Écoutez bien et essayez de maîtriser la lecture. Ah oui, l'eau il traîne le crâne de l'oral français. Nous ne pouvons pas voir des objets. Le policier contrôle les voitures et vérifie que les automobilistes portent leur ceinture de sécurité. Demain, il entraînera son chien pour la prochaine opération de police. D'Arto, l'orthographe se serait concédé avec Allah Al-Qara. القمر هو جسم غير مضيء، يمكن رؤية القمر عندما يكون هناك ضوء الشمس. واستمع إلى الأصوات التالية. Certains objets laissent la lumière passer à travers eux. Si nous pouvons voir clairement à travers quelque chose, nous disons que c'est transparent. Juste me chercher. Vérifie. Le verre, l'air et l'eau sont transparents. Mais c'est de installer. Comme l'exemple de voiture. Comme l'exemple de entraînera. Prochaine. Comme l'exemple de bien point il y a comme ça point voilà point policier
إذن لتر إي تشارك في عدة أصوات من بينها إي من بينها أ من بينها وا من بينها أي من بينها يا. إذن عندكم هذا الإكزرسيس 4 كلاس لي مو سويفون دون لو تابلو. استمعوا جيدا لوا واستمعوا جيدا أن كم لا استمعوا جيدا أي كم شاز. إذن يجب عليكم قراءة الكلمات والتفريز بين لسان وا لسان أن ولسان أي. فهمتم؟ ولا يمكن لكم مهم في هذا التحت من الجدول يمكن لكم تكلاسيو لي مو على حسب الاصوات واش وا ولا ان ولا اي. اليكم جواب اليكم جواب تابو جو كلاس لي مو سويفون دون لو طابلو. اذا لاحظوا عندنا لو سون وا لو سون ان لو سون اي. بالنسبه للكلمات الصحيحه اي اللي تتشارك في لو سون وا من بينهم توا بيان سور بوات تخوا اي كواف بوات 3 اي كواف. ثلاث كلمات بوات 3 اي كواف يعني تبان بوضوح لو سون. بالنسبه للكلمات اللي فيهم لو سون ان لي اي تتشارك في هذا الصوت ان كوم تامبر فانتين لوندوما كوبان بانتور فران. بالنسبه للصوت اي اي كذلك تشارك في هذا الصوت اي كاين عندنا بلين بروشين بالين. بالنسبه لبعض الكلمات مثلا فوان اي تيموان من الصعب انك تصنفهم واش لو سون وا واش لو سون ان، ولكن من الأحسن أنك تستعمل هذه الكلمة الثلاث بالنسبة لصون وا بوات 3 كواف تامر فانتين لوندوما كوبان بانتور فران بالنسبة لأن إي بلين بروشين بالين. إذن هذا هو نهاية الجزء الأول. كان هناك الجزء الثاني من المراجعة الخاصة باللغة الفرنسية بالنسبة للمستوى السي أو أن. سوف نخدمو في هذا النشاط الخاص بالصرف والتحويل كونجيزون. خاصكم تعرفوا كيفاش تميزوا ما بين فيرب كونجيغي و فيرب نون كونجيغي. بالنسبه لهاد الجملتين لو ميدسان اوبير لا بوزي سوي لا بوليسيير اكسبليك لو كود دو لورت. اذا شونج لو طون دو فراز اون لي فيزون كومونسي بار ايير اون دي تو سامبلومون ايير لو ميدسان ا اوبيري لا بوزي سوي ولا بوليسيير ا اكسبليكي لو كود دو لورت. Pour demain, on dit demain le policier, demain le médecin opérera la petite fille. La, demain la policière expliquera le code de la route. Ça te l'aide bien à opérer, à opérer, opérer, opérera. Ça te rire à l'heure de zemen. Explique, à expliquer, expliquera, expliquer. C'est que dès que les kelimes, ça te rire à l'heure de zemen. وكذلك على حسب الأشخاص بحال مثلا جوبير نو زوبيرون إل زوبير. إذن هاد الكلمة اللي تتغير على حسب الأزمنة ولا حسب الضمائر تنسميو بالفرنسي لو فيرب كونجيغي. بالنسبة لأوبيري سي أوفغيغ لو كور بور سوانيي إكسبليكي لو كود دو لا روت سي فير كومبخوند كومون سو كومبورتي سور لا روت. إذن عندنا هاد أوبيري أوفغيغ وإكسبليكي وفير كومبخوند سو كومبورتي. هاد الكلمات هادي تلقاوها في الموجي في الديكسيونير على العموم. دائما الكلمات اللي تيكونو بحال الشكل هدا في الديكسيونير تنسميهم فيرب نون كونجيغي تنسميهم غير مصرف. ميمكنش لي نصرفوهم ميمكنش لي نصرفوهم في الماضي ميمكنش لي نصرفوهم في المستقبل. فهمتي ما تيخدعوش لهاد الضمائر ديال لي برونون بيرسونيل سوجي كما تعرفنا عليهم في لي فيرب كونجي. لا تكون مختلفين تماما. الوغ سي لو فيرب نو شونج با سي تادير كيلي ا لانفينيتيف سي تادير سي ان فيرب نون كونجي. الوغ لي فيرب سوليني ont-ils changé? Non. Si le verbe ne change pas, quand on change le ton de la phrase, le verbe n'est pas conjugué, il est à l'infinitif. Et maintenant, opérer, ouvrir, ou soigner, ou expliquer, ou faire, ou comprendre, ou comporter, les kelimet ne doivent pas le manger, le dictionnaire. Et dans le moment, les kelimet y est barré en afhan, mais qui n'est pas musarrafa. Et donc, ne change pas. Ainsi. ما تخدعش الازمنه ولا
الضمائر. إذن تنقول بأنه إي à l'infinitif, c'est un verbe à l'infinitif. إذن المصدر ديالو هو الانفينيتيف. المهم عندنا واحد ليكزيرسيس نقوم به, هو ليكزيرسيس 2. كلكو كوبي بوي رولي شاك فيرب كونجيغي ا سون انفينيتيف. هنا الدرس هذا هاد التمرين مهم, علاش؟ باش تميز ما بين الفيرب كونجيغي وما بين الفيرب نون كونجيغي. نعطيكم مثال, اذا انتبهوا ايها التلاميذ الاعزاء خصوصا للتمرين باش يمكن لكم تميزوا ما بين الفيرب كونجيغي بالنسبه للفعل المصرف, معناه تتصرف يا اما بواسطه زمينه في الزمن الماضي, في الزمن المضارع, في الزمن المستقبل, ولا بواسطة الضمائر الشخصية لي برونون بيرسونيل سوجي. وكاينين الأفعال لا تتغير, دائما تبقى في المصدر ديالها, في الأساس ديالها. هادوك تيسمو لي فيرب نون كونجيكي, خاصك ميزو بيناتهم. Recouper pour relier chaque verbe conjugué à son infinitif. Son infinitif, mais elle fait la, le délai, ça sera. Mais c'est là, non, tu vends. Je n'en ai pas. Je n'en ai pas. Je n'en ai pas. Le verbe tu vends, c'est l'infinitif. Et je suis bien, c'est même. Bien sûr, c'est vendre. Le vendre, ou le SS. Ou le verbe non conjugué. Mais tu vends. C'est un verbe conjugué au présent. C'est ça. Nous brossons. Nous brossons. Je n'ai pas le fait. Le dit, je vais vous dire. Voilà, c'est brosser. Je suis d'abord. Faire que le verbe conjugué ou le verbe non conjugué. Le verbe conjugué, tu confies à dama er, tu, je, tu, il, elle, on, nous, vous, il avec S, elle avec S. Petite serve à l'accès présent, le passé ou le futur. Tu as toujours le même. اما الفيرب نون كونجوغي تبقى دائما ثابت, بروسي بروسي, فوندر فوندر, دائما ثابت لا يتحول ابدا. il soigne, شو شي فعل ثاني عنده علاقه مع soigne, c'est soigner. دابا بسرعه غادي تجاوبوا, tu pêches, voilà pêcher, je bâtis, c'est bâtir, ممتاز. vous voyez, ah c'est le verbe voir, et الاخير elle fait, c'est le verbe faire. إذن هادوك هنا في هذا المكان تيكونوا دي فيرب كونجوغي, تيتصرفوا على حسب الزمن, لي الزمن اللي كاين هنا هو لو طون اللي كاين هنا هو البريزون, وكل واحد عنده برونون بيرسونيل اللي مسجمع. tu vas, nous brossons, il soigne, tu pêches, je bâtis, vous voyez, elle fait. بالنسبه لي زوتر هادو ما كاينش, ما فيهمش لي برونون بيرسونيل, ودائما تبقاو ثابتين. هادو تسموا دي فيرب non conjugué, ça veut dire des verbes à l'infinitif. Il est nécessaire de le qadar et il est là inchallah à ma qarib باش نواصلوا المراجعه ديالنا الفرنسيه والاستعداد ديالنا المراقبه المستمره رقم 1 في الدور الثاني. اللقاء, au revoir, à très bientôt.